بسم الله الرحمن الرحیم. بنداد به الله پاکی ناما که آسک باز مهربان و زبرین رحم کنو کی. حامیم عین سین قاف كذلك يوحي إليك وإلى الذين من قبلك الله العزيز الحكيم. حامیم عین سین قاف. همی پیما وحی کنتینی مگا وحی کتگ چطو پیسرینانی نیمگا هما الله که زبردستی و خیرکاری. بزن همی پیما که الله ای قرآن ای پیغمبر علیه السلام تینی مگا دیم داتگ همی پیما آیا پیسرینانی سرا پیسرین پیغمبرانی سرا صحیفه و کتاب نازل کتگ. له ما في السماوات وما في الأرض وهو العلي العظيم. الله گند هرچی که آسمانانی تها هست و هرچی که زمین تها هست و همایند برز و بالاد و مزنشانی واجه. تكاد السماوات يتفطرن من فوقهن والملائكة يسبحون بحمد ربهم ويستغفرون لمن في الأرض ألا إن الله هو الغفور الرحيم. نزدیکند که آسمان بترکند چه سر برا و ملائکت پاکیا بیان کنند گمتی پروردگار توصیفا. والملائکة یسبحون بحمد ربهم و یستغفرون لمن فی الارض و بخشش لوتن پس زمین نندوکان. الا ان الله هو الغفور الرحیم. شر بزاند که بیشک الله انت مزنین بخشوک و مزنین مهربانه. والذين اتخذوا من دونه أولياء الله حفيظ عليهم وما أنت عليهم بوكيل. و مردما که پوتا بید الله دیگه دوست و کارساز تهین تگ نو الله وقت آیانی سرا نگهبانند و تو نیه ای پیغمبر مراد پیغمبر صلی الله علیه وسلم و تو نیه آیانی سرا نگهبانی کنو که. وكذلك أوحينا إليك قرآنا عربيا لتنذر القرى ومن حولها. و همی پیما ما وحی کتک تینی مگا قرآن عربی زبان تها دانکه تو بترسینه مکه ہے و آئیے کر رو کش نندوکان. القرى مکه نام مکه شهر نام القرى. مکه ها تحکین کلگانی آبادیانی مات فهمشا گوشتگی بید که مکه شهر عربانی دیرگین ترین و بلکه کهن ترین کلگ و آبادی و دراهی شهرانی مزنشان ترین شهر بهترین و مزنشان ترین شهر مکه شهرند فهمشا القرى گوشتگی بید. وتنذر يوم الجمع لا ريب فيه فريق في الجنة وفريق في السعير. و هاس بترسینه چه مطبیق روچا چه یوم الجمع قیامت روچ مراده
یه روچا دراهی انسان و جن یک جه مچ کنه بند تو آیان میان فیصله کنه بیت یوم الجمع مراد قیامت روچه و خاص بترسینه چه موج بیگه روچا که آیگاه هیچ شک نیست فریق فی الجنة و فریق فی السعیر یک تولی ما بهشت بیتو یک تولی ما برمشوکی آسته بیت الله جل جلاله ما را و شما را چه جهنم آسا درستی مسلمانان برکینات ولو شاء الله لجعلهم أمة واحدة ولكن يدخل من يشاء في رحمته والظالمون ما لهم من ولي ولا نصير وقال الله بلوتتين قرأ آيا يك أمتي كتنت بل بارت هر کسا که بلوتی و تی رحمتانی تها ولو شاء الله لجعلهم أمة واحدة ولكن يدخل من يشاء في رحمته وقال الله بلوتتين قرأ يك أمتي كتنت أمة واحدة بل بارت هر کسا که بلوتی و تی رحمتانی تها و نا انصافان و ظالمان و الظالمون ما لهم من ولی ولا نصير و نا انصافان و ظالمان هیچ ورین دوست و کمککاری نیست ام اتخذوا من دونه اولیاء فالله هو ولی وهو يحيي الموتى فالله هو الولي وهو يحيي الموتى وهو على كل شيء قدير زانا اشان پوتا بیده الله دیگه دوست و کارساز در گیبتگ فالله هو الولي نو الله جند کارساز وهو يحيي الموتى او الله مردگان زندگی کند وهو على كل شيء قدير و الله هر چیز سرا زوراک و قدرت دارو کند وما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب و هر چیز تها که شما جیره و کتگ و ما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله و هر چیز تها که شما جیره و جگرا کتگ و نمانتگ و گرا آی فیصله الله نی بگاهند همیشن شما الله ذلكم الله همیشن شما الله ربی علیه توکلت که منی پروردگارن منی ربند همایی سرا من توکل کتگو و الیه انیب و همایی نیمگا بزن الله نیمگا منی پیغمبر علیه الصلاة والسلام ها بیره کنا بزن هر وحدی که شما در میانا کجام یک مسئله بابتا جیره بیت گوڑا آیه اختلاف گار کنه که واسطه قرآن و حدیث نیمگا واتر بکنید که هر دو الله حکم و وحیند فاطر السماوات والارض بیر رهبندا جور کنو کند آزمانانی و زمین نه جعل لكم من انفسكم ازواجا ومن الانعام ازواجا و جوری کد جفت به شما چه شما جندان بزن همه جنی مراده و چه دلوتا هم یدرعکم فیه تالا نکن شما را همایی اتها لیس کمثله شی آی پیمی هیچ نیست و هو السمیع البصیر و همه انت بزن الله انت زبرین اشکنوکو گندوک له مقاليد السماوات والأرض يبسط الرزق لمن يشاء ويقدر إنه بكل شيء عليم همایی گند بزن الله گند کلیت آزمانانی و زمین نه پراه کن روزی گا پا هر کسا که بلوٹی تو تنگ کند بیشک الله هر چیزا
انه بكل شيء علیم. بیشک الله آئی هر چیزا زبر زانو کند. شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه كبر على المشركين ما تدعوهم إليه الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. و الله پر شما دین رهبند هما اڈ کت جوڑ کت که همایی حکم الله حضرت نوح داتگت هما دین رهبندی پر شما ها، پر شما امت محمد صلی الله علیه وسلمی ها، هما دین رهبند، هما وحدانیت و هما یکتا پرستی الله پر شما ها، هما دین رهبند که حضرت نوح علیه السلام دیگ بیتگت همایی شما را دیگ بیت. هما دین رهبندی هم پر شما اڈ کت الله جوڑی کت. و هما که آیه حکم حضرت ابراهیم و حضرت موسی و حضرت عیسی داتگت که دینا مهر و محکم بدارد و دین تها بهر مبت ولا تتفرقوا فيه و دین تها بهر مبت کبر علی المشرکین ما تدعوهم الیه باز گران گوزی مشرکانی سرا هما چیز که تو آیه نیمگا توار جنه. الله یجتبی الیه من یشاء و یهدی الیه من ینیب. الله کی چی نکن پا آیی هر کسا که بلوٹیت و بارت آیه نیمگا بزن دین نیمگا همایا که بیره بکند چهر بکند. چه دینا مراد همه اصولند که دراهی پیغمبرانی تها هورین چیز بیتگند هنچو که توحیدند و رسول اطاعت کنگند. وما تفرقوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم. دورا دورا نبیتن بله چه ایشی رن که آتکگت آیانی گورا علم و زاد چود موت حسد دا ولولا كلمة سبقت من ربك إلى أجل مسمى لقضي بينهم. وقتی پروردگار هما پیشکبتگی خبر مبیتین دان که نام بستگی ودیا ورا دیر آیانی کار بیتگت. وإن الذين أورثوا الكتاب من بعدهم لفي شك منه مريب. و بیشک هما که چه اشان و رند کتاب وارث جور کنگ بیتند شکتها زندگی کنو کند. مراد یهود و نصارایند که آبتی پیسرگی یهود و نصارایانی جاگاه تورات و انجیل وارث جور کنگ بیتند. فلذلك فادع واستقم كما أمرت ولا تتبع أهواءهم. نو تو همشی نیمگا توار بجنو همشی سراوتا بدار هما پیما که ترا حکم دیگ بیتگ. وقل آمنت بما انزل الله من کتاب ولا تتبع اهواءهم. و رندا مرو آیانی واهشتانی
و قل آمنت بما انزل الله من کتاب و بگوش که من یقین آورتگ هر کتاب سرا که الله یر گفتگ الله نازل کتگ و امرت لأعدل بینکم و منا حکم دیگ بیتگ که شما درمیانا انصاف بکنن لأعدل بینکم شما درمیانا عدل و انصاف بکنن الله ربنا و ربکم ما شما درستانی پروردگار الله هند لنا اعمالنا و لکم اعمالکم فما یا می عمل و پس شما یا شما عمل لا حجت بیننا و بینکم نیست هیچ جیره می شما درمیانا الله یجمع بیننا الله هند که ما را درستا متکند و الیه المصیر و همای نیمگا و ترکنگیند والذين يحاجون في الله من بعد ما استجيب له حجتهم داحضة عند ربهم وعليهم غضب ولهم عذاب شدید و مردم که جیره کنه الله دین بابتا چه ایشی رند که زیرک بیتگ ایشانی دلیل بیکارند آیانی پروردگار گرا و آیانی سرایند الله نوشی و ناراضی و علیهم غضب الله خشم و غضب الله ناراضی آیان سرایند و لهم عذاب شدید و آیانی واسطه ترندی عذاب هست عذاب شدید همایان که الله دین بابتا جیره کنند الله الذي انزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب الله کی گفت کتاب گون راستیا و انصاف شاهین هم وما يدريك لعل الساعة قريب و تو چی زانه تو درک نکنه تو چی زانه لعل الساعة قریب چه ساعت مراد قیامت روچه و ما يدريك لعل الساعة قریب و تو چی زانه بیت کند که قیامت نزدیکند سبحان الله الله جل جلاله ما را و شما را توفیق بده قیامت روچا آخرت روچا انشاءالله اللهم اگشمه نامه اعمال په دست راست بده درستی مسلمانان یا انشاءالله صدق الله العظیم.